كونتوديميرا اللي خصو يشوف هذا البروغرام هذا البرنامج هذا اللي حاورت هاد الناس اللي كيشكوا وتبين باللي الاهداف ديال هاد الناس فقط مصالح الشخصيه فقط، لان سولاتو هاد الريكاوداسيونيز ديال هاد الفيديوهات، لان كنظن كانوا عرضوا عليه يصادفوا هذا وطلب لهم الفلوس، قالوا هاد الريكاوداسيونيز فين كيمشيو، قال لهم باش ناكل ونشرب ونخلص الكراء الى اخره. يعني الاهداف اهداف هي شخصيه ماديه يعني وهاد الناس اللي كيقولوا ما كاينش المرض هما اللي جرونا ووصلونا حتى هذا المرحله هذه. المرض كاين والوقايه كاينه وواحد العنايه ما عندي كيف نوصفها لكم، واحد العنايه كيستعنوا بالناس زعما ما عندي ما نقول لك. وكاين المغاربه مراتين الاخوات المغاربه داخل وخارج ارض الوطن، السلام الله عليكم، مرحبا بي عندكم من جديد فيديو جديد. نتمنى تكونوا بخير وعلى خير وفي احسن الاحوال. خوتي قبل كل شيء كنشكركم بزاف بزاف على الدعوات ديالكم مع الاخت ديالي، وهي بدورها كتشكركم بزاف. والله يرفع علينا هذا الوباء في العاجل القريب، والله يشافي جميع المرضى امين يا رب العالمين. خوتي قبل كل شيء كاين خبر يعني تمديد حاله الطوارئ في المغرب، الحكومة تمدد حالة الطوارئ إلى 10 دجنبر المقبل. قرر مجلس الحكومة المنعقد اليوم الخميس في الرباط تمديد حالة الطوارئ الصحية لشهر إضافي إلى غاية 10 دجنبر المقبل، وذلك في إطار جهود المملكة المغربية المبذولة لمكافحة تفشي وباء فيروس كورونا المستجد. وهنا كاين رئيس الحكومة سيد سعد الدين العثماني اللي كيقول باللي كورونا ما تخلعناش، راه ما وصل الوضع الوبائي في المغرب الى مستويات غير مسبوقه بتسجيل الاف الاصابات بشكل يومي. تصر الحكومه على الاحتفاظ بنبره التهدئه والطمانينه في مخاطبه المواطنين. تحدثت عن امكانيه عوده المملكه الى فرض حجر صحي شامل في حال خروج الوضع الصحي عن السيطره. بالي en un aumento más lento de los casos, pero la realidad es que las UCIs siguen estando muy ocupadas al 29,2. De hecho, ya hay 6 comunidades que superan el 40% de ocupación. En España ahora mismo hay 2.802 personas ingresadas en la UCI por... مهم هذا خبر بغينا نبداو به، ولكن هذا الفيديو بغيت يعني الحاله اللي وصلت ليها خصوصا المدينه اللي كنسكن فيها انا اللي هي مطارو. غادي نخليكم مع تقرير تي في 3 كتهضر على هذه المدينه هذه اللي مقيم فيها انا والحاله اللي وصلت لها هذه المدينه حيث المستشفى ديال مطارو. المهم انتم غنخليكم مع واحد التقرير قصير اللي غادي تسمعوا فيه ونكملوا اخوتي. De casos es va disparar abans. En les últimes 3 setmanes s'ha multiplicat per 4, passant de 357 a 1.179 casos per cada 100.000 habitants. Però el risc no és el mateix a tota la ciutat. Els barris més densament poblats i amb condicions de vida més precàries el tenen molt més alt. És el cas de Rocafonda, que ha arribat a tenir una taxa d'incidència que dobla la de la ciutat, de 2.284 casos per 100.000 habitants. Per això, el cap del barri ja fa dies que no donen l'abast. Tot i que s'ha contractat personal i que han establert espais diferenciats per atendre Covid i no Covid, s'han arribat a formar cues llarguíssimes per entrar. Només en els últims 10 dies han atès 3.000 persones, un 20% de la població del barri. En un any, un centre de primària normalment, no aquest tots, hi passa un 60, un 70, com a molt un 80% de la població del barri en un any pel seu centre de salut. Aquí ha passat un 20% en els últims 10 dies. Molts dels pacients d'aquest CAP, un dels 15 més vulnerables de Catalunya, tenen dificultats econòmiques i també per complir el confinament. Hi ha població que treballa en economia submergida i que té molta por a fer un aïllament perquè allò per ells implica no anar a treballar. No tenen contractes, tenen por de perdre aquesta oportunitat de feina que és l'únic ingrés que poden disposar. Hi ha uns factors que fa que moltes vegades dificulten que passin cas de les indicacions i de pautes que els diem. A Rocafonda hi ha molta població jove i un índex d'alfabetització més baix que la mitjana. Això dificulta el compliment de la recomanació distància mans mascareta.
L'Ajuntament ha reforçat l'actuació policial al barri, però també la comunicació. Juntament amb l'Hospital de Mataró ha fet àudios i vídeos en diferents idiomes que permetin que el missatge arribi a tothom. Mentrestant, a l'Hospital de Mataró el nombre d'ingressos es manté alt, amb 110, i de les 22 UCIs que hi ha, 19 atenen pacients. Partint, els hospitals comencen a patir. Exacte, perquè les xifres de contagi a poc sembla que han arribat al màxim, almenys que es comencen a desaccelerar, però la situació, en canvi, és molt complicada als hospitals. Per exemple, a les Terres de l'Ebre, a partir d'avui, es farà un gabinet de crisi diari per avaluar la situació hospitalària. De fet, diuen que l'Hospital de Tortosa està pitjor ara que en la primera onada, la primavera. La situació també és molt complicada a l'Hospital de Mataró. En aquesta ciutat hem de dir que tenen una taxa de 1.300 casos de Covid per cada 100.000 habitants les dues últimes setmanes. És gairebé el doble de la mitjana catalana, que ja és molt alta. Per això volíem parlar avui per saber quina és la realitat que estan vivint a l'Hospital de Mataró i en parlem amb el seu cap de medicina interna, que és Ramon Buixeda. Bon dia. Hola, bon dia. Quina és la situació ara mateix aquí a l'Hospital de Mataró? Quin és el nivell d'ocupació tant a nivell d'ingressos generals com de cures intensives pels malalts de Covid-19? Bueno, realment, com deies, aquí a l'Hospital de Mataró estem tensionats. La paraula seria tensionats. Com bé deies, fa dues setmanes... كيمشوا كان هذا هو التقرير وتمشوا الحالة كيفاش عاملة والناس كيفاش كيهضروا يعني وكل شيء باغي يوصل ميساج باللي نلتزموا اخوتي خصوصا بالكمامات عفوا وبالوقاية الى اخره. كذلك عندي فيديو او عفوا اوديو مطول الاخت ديالي اللي طلبت منها انها توضح لنا كيفاش بحكم انها دوزت هذا المرض وبقات انجريساده يعني في الطبيب المده ديال 10 ايام. جواب على الناس اللي كيقول لك باللي نص اللي كيطلع عند الطبيب ما كيرجع وكيتكرفسوا عليهم الى اخره. انتم غادي تسمعوا التصريح ديالها كامل، لا من ناحيه المعامله ولا من ناحيه الناس كذلك اللي كيقولوا باللي الوباء راه فقط انفلونزا عاديه بحال جميع الانفلونزات اللي كيدوزو خصوصا في فصل الشتاء الى اخره. هاد الكلام هذا يعني تا علاقه بهاد الانفلونزا بهاد الوباء اللي كاين اللي هو كورونا. انتم غادي تسمعوا، وهاد الشيء هذا ماشي غير بشهاده الاخت ديالي بل بشهاده ديال بزاف ديال الناس مقربين اصدقاء الى اخره اللي دوزوا هاد المرض. كذلك ناس قرابين علينا توفاو، كما قلت لكم مره اخرى الجار ديالي يعني الباب في الباب حتى هو مسكين. وبزاف ديال الناس بزاف ديال الباريخات هنا في مطار وكنهضروا غير على المغاربه. انتم غادي تسمعوا كل شيء بودنيكم. من جهه اخرى كنرد على هاد الناس، باغي نرد على هاد الناس اللي كيشوشوا على عباد الله. مادام انت مشكك في المرض بص احتفظ بالتشكيك ديالك بوحدك كما كنت عامل انا في الاول. انا بدي كان عندي شي كوك كنقول هاد الشيء هذا زادوا فيه. دابا انا ما نهضرش واش هاد المرض مصنع ولا هذا موضوع اخر. انا كنهضر دابا المرض كاين وبقوه ورجع بقوه وكاين يعني معطيات وارقام اللي كتقول راه خصوصا هنا في كاتالونيا وفي بعض المناطق كيقول لك اسيدي راه فات. وانتم غادي تسمعوا هاد الشيء هذا بيدكم ولكن ان كاتالان غادي تسمعوا هاد الشيء هذا بودنيكم. كيقول لك في طرطوسة على ما اظن يعني رجع اكثر من اللي كان في البدايه ديالو في شهر مارس وفي شهر ابريل. هذا من جهه. من جهه اخرى الناس اللي كيشككوا غادي نخليكم مع واحد السيد اللي هو كنظن سينديكاتو يعني كان في كانوا اللي كانوا خرجوا في الخرجات ديال مدريد وكان هو كيترأسهم باش تم القبض عليه الى اخره، فرناندو شي حاجه. انا نخليكم مع واحد الفيديو مع واحد الصحفيه من القناه ديال كواترو بونتو دي ميرا اللي خصو يشوف هاد البروغرام هاد البرنامج هذا اللي حاورت هاد الناس اللي كيشكوا وتبين باللي الاهداف ديال هاد الناس فقط مصالح الشخصيه فقط. لان سولاتو هاد الريكاوداسيونيز ديال هاد الفيديوهات لان كنظن كانوا عرضوا عليه يصادفوا هذا وطلب لهم الفلوس قالوا هاد الريكاوداسيونيز فين كيمشيو قال لهم باش ناكل ونشرب ونخلص الكراء الى اخره. يعني الاهداف هي شخصيه مادية يعني بالعربية التصاعد. يعني الناس اللي كيشكوا هذا وكيكونوا خصهم يكونوا مغيرين على الناس بص فقط لهذا الشيء هذا باش يثيروا انتباه
باش انتم عارفين باش يتسلط عليهم الضوء. انا قلت لكم الانسان مشكك، خصوصا الناس اللي عندهم القنوات ولا اللي كيخرجوا نص الناس المشاهير، علاش غادي انت غادي تطرح؟ يعني بداو كيبانوا دابا بحال اللي هاد الناس هذا علماء في الاوبئه، هما عارفين هما غير تابعين. قال لك هو خرج شي واحد فلان فلاني، وهاد الناس هادو راه صادفوهم. ومن بعد كيكون كلام اخر، الناس اللي كيقولوا الاعلام كيكذاب ومزيف الى اخره، هو عمل الشغل ديالو خرج، ولكن كانت اجوبه من هاد الناس اللي كانوا كيشككوا اللي هما معارضين كانت اجوبه اخرى. ما عارفش انا واش هو هاد السيد كان عارف بلي صحفيه اللي كتحاور معاه وكتسجلوا، لان غادي نخلي لكم واحد المقطع كذلك من هاد التسجيل هذا، وغادي تعرفوا علاش كنهضر هو بالاسبانيه، وغادي تشوفوا هاد السيد وغادي تعرفوه. كنتمنى توصل هاد الرساله، والناس اللي كيشكوا بص يخليو التشكيك ديالهم يحتفظوا به، المرض راه كاين. لان راه انا غير واحد السيد دابا عاد كيعاود لي الطريقه كيفاش وشحال ديال الناس اللي تاذوا. حنا عارفين الناس اللي عندهم المناعه قويه، الناس اللي شويه الصحه ديالهم مزيانه ما عندهمش امراض مزمنه وهذا يقدروا يدوزوه بلا حتى ما يحسوا بالاعراض ديالو ولا حتى شي حاجه. ولكن كاين الناس وخصوصا الاباء ديالنا اللي كبارين والاجداد ديالنا، يعني جدي وجدك والام ديالي والام ديالك، ناس كبارين والناس اللي عندهم امراض مزمنه راه يقدروا وراه حنا شفنا هادشي هذا، راه عينا ما نشوفوه. ولهذا كنتمنى انا هاد الرساله ديالي توصل، والناس ديالنا دمطار والجيران ديالنا دمطار، انتم عاد تشوفوا المنطقه فين ساكنين حنايا وغادي تشوفوا الامور فين وصلت هنايا اخوتي. ¿Cuánto recauda a día de hoy el señor Fernando Vizcaíno a través de sus vídeos? Lo ha dicho claramente, que lo recauda para vivir, porque ese es un trabajo, dice, pues el momento que no le interesa ya hablar de su vida personal, lo más fácil es, cuelgo teléfono y se acaba la conversación. El líder negacionista nos cuelga, pero ha reconocido que vive del dinero que recauda pregonando que el virus ha sido inoculado a través de una vacuna. Fernando Vizcaíno tiene cuentas con la justicia por desacato a la autoridad, que serán resueltas en los tribunales. Pero sabía que entre los negacionistas hay un gran... ونخليكم مع هذا الاوديو ديال هذا التسجيل الصوتي للاخت ديالي اللي غادي تعاودكم على التجربه ديالها مع هذا المرض، باش تعرفوا باللي حتى علاقه مع الرواح العادي. تهلاو لي فراسكم وامسيه سعيده، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. السلام عليكم اخ يا عثمان، كيفتهم؟ مزيانين على خير ان شاء الله سبحانه وتعالى، تكونوا على خير وبخير، والمسلمين جميعا في مشارق الارض ومغاربها. فاللي يقول هذا المرض ما كاينش راه غير كيلقي بنفسه الى الهويه، هو كاين. المهم انا في الاول ما جاونيش الاعراض بان فيا هذيك فيا كورونا، على حسب انا عندي بزاف الامراض، عندي القلب، عندي بزاف الحاجات انا ما حسيتش به. اللي ضغط عليا هو القلب، ما كنتش بقيت نقدر نوقف، ولكن كيف ما جيت يا ريت الا كنت جيت دغيا، كيف ما جيت دخلوني في الحين ملوبية واحدة، زعما بزاف كابلوني، ملولي التحاليل دغيا،
عملوا لي ديك البروبات كورونا كيف ما عملوها لي ومشاو ما جوزوش عيدا شي 3 سوايع وقالوا لي عندك كورونا صافي. ديك الساعة بدو لي الأعراض ديالها، ولا كنت جوزت سيمانة في الدار ما عندي حتى شي أعراض، ولكن كيف ما جيت هنا للطبيب ديك الساعة بدات لي الأعراض ديالها، عندها واحد الحريق لا يعلم به إلا الله وحده اللي هو لا يعلم ديك الحريق ديالها، وواحد الحريق ديال الراس التنفس. انا بعدا كنمشي لي مره ربي الحبيب انقذني بني ما نعسوني شي، قالوا لي الا هدرتي غيمشي لك التنفس، والحمد لله خوتي بقاو كيسولوا عليا غير ولادي، ولادي ما كيهضروش عليا معايا غير بالاشاره، وبنتي كتقول لي ماما ما تهضرش صافي انا ما كنهضرش ما كيضغطوش عليا في الهضره، وعملت بالرايدة الطبيبة ورايد ولادي وخوتي حتى هما عاونوني ما هدروني شي، كانوا غير كيصيفطوا لي الاوديو لا نسمعوا مصافي، والحمد لله ما دخلتش في ديك هذيك ما نعسوني شي، ولكن هذاك اكسجين اصطناعي عملوا لي 100% واثر عليا بزاف، واثر لي الحريق بزاف، واحد الحريق لا يعلم به الا الله، الله وحده هو اللي كيعلم به، واللي كيقول هاد المرض ما كينشي كيلقي بيدو لا الى التهلكات. دائما خصكم تعرفوا هادي واحد العناية زعما حنايا ما خلوني في الدار في السبب الاشاعات اللي كيعملوا ما كينشي ما كيستعناوش بالناس، ما كتدركش تضرب لهم في التمر حتى كيكونوا واقفين معك، واحد كيدخل من البيت واخرين هما اللي كيبقاو برا اللي طلبوا كيعطيوه لهم، ديك الكورتيزين اللي كيعملوا ديك هذاك التنفس اللي طلع السكر بزاف، كان كيوصل لي السكر فوق 300 حتى 400، ديك الدواء اللي كيعملوا الدواء بالساعة، طب وساعة كيجيو يعملوا لي ديك الحريق باش يهبطوا لي ديك الحريق، مكندركش نضرب حتى كيكونوا واقفين فوق راسي، ما كيخليوني شي 4 ايام ما نوضوني شي ما نطي من الكاما نهائيا، كيدوشوا لي فوق الكاما كيستعنوا بيا 4 ايام ما حركوني شي من الكاما، حتى التبديل الصابانات كيبدلوهم لي دابا ساعة ديك الماء اللي كان كيخرج من الداس ديالي، وهادي ممنوع دلبس عليك شي حاجة من غير الباطا ديال الطبيب. اللي كيدخلوا عندي جوج د الطبه يوميا، جوج د الطبه عندي جوج د النساء طبه، حتى انا البارح واليوم عاد جات طبيبه وحده، اما من نهار اللي دخلت وانا بجوج د الطبه، دخلت اليوم 9 ايام وانا هنايا، اليوم الاربعاء 9 ايام، والحمد لله ولله الحمد والمنه. ديك الحريق وقف لي البارح شويش، واليوم زولوا لي ديك التنفس الاصطناعي مرة، وعانيت بالحريق ديال الكرش، الحريق ديال العظمين، الحريق ديال الراس، الخفضان ديال القلب، زعما واحد الحاجة لا يعلم بها إلا الله، الله هو اللي قادر، ودعاء المؤمنين والمؤمنين كاملين كل شيء دعا معايا، عادل الجامع قلت له يدعي معايا، دعا معايا الأئمة المساجد تهم مساكين، سي محمد تقال دابو ساعة كيصيفط لي الدعاء، ولكن أنا قلبي كيتقطع الرد ما عندي لا حيلة ولا قدرة، جثة هامدة جالسة فوق الفراش وهي داك اللي يعطيوني المعنويات باش ما ينعسونيش، والحمد لله ما نعستي ما نعسونيش، بقيت هيداك تكي على قلبي ما كان هدار ما كان عمل والو، ولله الحمد والمنة، الفضل كله لله وليلكم بالدعاء ديالكم، دعيتوا معايا وانا اليوم شويش الحمد لله، وهاد الناس اللي كيقولوا ما كاينش المرض هما اللي جرونا ووصلونا حتى هذا المرحلة، هذه المرض كاين والوقاية كاينة، وواحد العناية
ما عندي كيف نوصف لكم، العناية كي يستعنوا بالناس زعما ما عندي ما نقول لك. وكاين المغاربة مراتين، حنايا غير في هذيك فرميرة اللي كتقابلني أنا قالت لي عندها خمسة، هي كل واحدة كل فرميرة مكلفة بثمانية دناس، قالت لي عندها هي وثلاثة آخرين عندهم خمسة المغاربة وثلاثة النصارى. كاين المغاربة مراتين بزاف، وكاين هما ناعسين، كاين ناعسين مرة، ناعسين بشهرين وبثلاث شهور هم باقي ناعسين. ونسأل الله سبحانه وتعالى يخفف عنا وعنهم وعن جميع المسلمين.